در جامعه‌ای که رشد استوار بیش از هر وقت دیگر به علم و معرفت تکیه می‌کند، ظهور عالمان جوان با جهانبینی وسیع و مسئولیت پدیده امید بخش است. سفرمدی میرزاعلی از زمره همین گونه شخصیت هاست که راه علم را با مهنت و صداقت به کسب پیوسته است. او زاده ناحیه زیبا منظر واسع ولایت ختلان بوده، از آوان کودکی به طبیعت و عالم زنده توجه خاص ظاهر می نمود. پس از ختم مؤسسه تحصیلات همگانی زادگاهش سال 2009 به فاکولته بیولوژی دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی داخل گردیده، سال 2013 این نهاد علمی مملکت را با اختصاص بیولوژی اکولوژیا با موفقیت ختم نمود. هوس به تحقیقات علمی او را وادار ساخت که تحصیل را در زمینه ماجستراتورا ادامه دهد. سالهای 2013-2015 در شعبه ماجستراتورای دانشگاه نامبرده تحصیل نموده، این زمینه علمی را با بهای اعلی حمایت نمود. انتخاب کسب شما در ساحه بیولوژی چگونه صورت گرفت و کیها توانستند که شما را به این جاده راهنمایی نمایند؟ ما وقتی که از خردی در آزمون‌ها و المپیادهای فنی اشتراک می‌کردیم، مخصوصا در فن بیولوژی، از همون دوره الکی نسبت به این فن، نسبت به این کسب در دل ما یک مهری پیدا شدن گرفت که آهسته ما سال 2009 مکتب را ختم کردیم و حجیت‌های خود را سال 2009 با دانشگاه دولتی آموزگاری تاجیکستان به نام صدرالدین عینی در فاکولته بیولوژی سپردیم و خوشبختانه ما صاحب نام دانشجویی شدیم و آهسته در این مرحله ها زمینه بکالوری را ختم کردیم، زمینه ماجستری را، اینچنین دوره شعبه اسپرانتورا با حجت سپردیم. در این جاده فعالیت علمی خود را آغاز نمودیم، در چندین المپیادهای فنی اشتراک نمودم، سزاوار جای اولم گشتم. در تشکل جهانبینی شما کدام آموزگاران یا شخصیت‌های برجسته نقش حل کننده دارند و تاثیر آنها در فعالیت امروزه شما چگونه احساس می‌شود؟ وقتی که من به دانشگاه داخل شدم و وقتی که تحصیل می‌نمودم، عالم‌ها و شخصیت‌های بزرگی بودند که به ما تعلیم دادند. از آن جمله مؤلف کتاب بوتانیکا سلطانوف از زئولوژی به ما درس می‌کردند، استاد محمد ضیایف بودند، استاد سولت بودند، برازاده، غیرتزاده به ما تعلیم می‌دادند. و وقتی که ما می‌دیدیم چون شخصیت‌های بزرگ به ما درس می‌گفتند، ما در دل ما بازم شوق ها زیادتر شد که در همین جاده ما زیادتر بالای خود کار کنیم و در همین روحیه علم وارد شویم. وقتی در جاده علم وارد شدیم، آهسته بعد ختم دانشگاه تصمیم گرفتیم که باز به شعبه اسپرانتورا حجیت‌های خود را سپاریم و علم را ادامه دهیم. فعالیت کاری شما از کدام زمینه آغاز می‌یابد و امروز به حیث کی فعالیت گسترده علمی دارید؟ فعالیت کاری خود را از سال 2014 به حیث لابورانت کافدرای بوتانیک آغاز نمودم. بعد آهسته به زمینه اسیستنت سال 2015، بعدا سال 2020 همچون آموزگار کلان کافدرای بوتانیکا، اینچنین سال 2023 رساله علمی خود را دفاع نموده به موفقیت و از سال 2024 به حیث اجرا کننده وظیفه دادسین و مدیر کافدرای بیوشیمی و ژنتیک فعالیت نموده ایستادم. سفرمند میرزاعلی در فاکولته بیولوژی طول چندین سالها شد که همچون آموزگار، همچون اسیستنت کافدرا، معلم کلان کافدرا و تا به امروز تا به حیث مدیر کافدرای ژنتیک و بیوشیمی فعالیت دارند. یکی از جوانان پرلیاقت فاکولته حسابیده می شود، چون که نوابسته به جوانی خود الکی در سطح ژورنال هایی که در وابسته به علم چاپ می شوند یک چند مقاله به تب رسانند. از آن جمله در سال تحصیل 2025 قریب 3 تا مقاله آنها در شبکه سکوپس، یعنی ژورنالی که
ҷаҳонро мешиносад медонад, аллакай се мақолаи худро дар ин скопс ба таб расонданд. ба ғайр аз ин якчандта дастури таълимӣ доранд, китобҳои дарсӣ доранд. Дар байни 5 кафедрае ки имрӯз дар факултет амал мекунад, яке аз мудирони хеле фаъол, хеле бо ҷуръат ҳам гӯем хато намекунем ва яке аз кафедраҳои хеле хуб дар байни кафедраҳои факултет ба назар мерасад. аз дифои рисолаи номзадӣ ҳарф мезадед. зери роҳбарии кӣ ва дар кадом мавзӯъ тавонистед ки рисолаи илмии худро дифоъ намоед? вақте ки ҳуҷҷатҳои худро тасмим гирифтам ки ба шуъбаи аспирантура супорам, бо ҳамроҳии устод Акрамов Байдло мо ба назди устод Партоев Қурбоналӣ рафтем, профессор, ки дар институти ботаника, физиология ва генетика растании Академияи илмҳои Тоҷикистон фаъолият менамуданд. вақте мо ба назди онҳо рафтем бо мақсаде ки ҳамчун роҳбар ба мо роҳнамоӣ намоянду як мавзӯъда интихоб намоем. вақте ки мо омӯзиш кардем дар он давра то ба имрӯз, хусусиятҳои биоморфологии 16 навъҳои топинамбур дар ҷумҳурии Тоҷикистон, махсусан дар водии Кӯлобу Ҳисор омӯхта шудагӣ набуд. ва аз ин лиҳоз мо тасмим гирифтем ки хусусиятҳои биоморфологии намунаҳои топинамбурро дар водиҳои Кӯлобу Ҳисор мавриди омӯзиши худ қарор диҳем. ва мо чунин кардем, ҳаминро ҳам дар муддати аз соли 2016 оғоз намудем ва соли 2020 рисолаи худро ҷамъбаст намудем ва хушбахтона соли 2023 он рисолаи илмии худро дифоъ намудам. Сафармат Мирзоалӣ як ҷавоне аст ки тамоми ҳастии худро, тамоми вуҷуди худро барои пешрафти ҷамъияти имрӯзаи Тоҷикистони азизи мо бахшидааст. ба ҷавонияш нигоҳ накарда, аллакай ба якчанд дастовардҳои илмӣ амалӣ ва методӣ ноил гаштааст. ва аллакай муаллифи як китоби дарсӣ ки аз ҷониби мушовараи вазорати маориф ва илмии ҷумҳурии Тоҷикистон барои чоп тавсия шудааст барои донишҷӯёни мактаби олӣ ва факултетҳои тарбияшуносӣ, биологӣ, химиявӣ, ҷуғрофӣ ва боз муаллифи якчанд дастурҳо мебошад. вай ба як соҳаи рисолаи худро дифоъ намуд ки бисёр кори илмӣ бурдан дар ин соҳа мушкил аст. бисёр маслиҳатро аз одам талаб мекунад, яъне соҳаи ботаника. вай бо хусусиятҳои ботаникии топи анбур кори илмӣ бурдааст ва ба вай сазовор гаштааст ки бо сари баланд рисолаи илмии худро дифоъ намояд ва сазовари номзади илмҳои биологӣ шавад. Сафармади Мирзоалӣ аз соли 2016 ҳамчун унвонҷӯи кафедраи ботаника фаъолияти илмии худро густариш бахшид. натиҷаи таҳқиқоти чандинсолаи ӯ ҳимояи рисолаи номзадӣ дар мавзӯи аломатҳои биоморфологии топинамбур дар шароити воҳидҳои Кӯлобу Ҳисор мебошад. растание ки ин олими ҷавон мавриди омӯзиш қарор додааст, дар илми тиб растании шифобахш ба шумор рафта, барои гирифторони бемории диабети қанд бештар тавсия дода мешавад. топинамбур дорои миқдори зиёди инсулин буда, дар танзими сатҳи қанди хун нақши муҳим мебозад ва барои беморони гирифтори диабети қанд ба хусус навъи дуюм аҳамияти калидӣ дорад. гиёҳе ки бо роҳбари илмии худ Қурбоналӣ Партоев мавриди омӯзиш қарор доде, бемории диабети қандро даво мебахшад. метавонед аз хусусияти шифоии ҳамин гиёҳ пурра маълумот бидиҳед ва доир ба ин гиёҳ шумо ягон дастур таълиф кардагӣ ҳастед? растание ки омӯзиши худ қарор додем, монографияи худро чоп намудаем ки дар ин ҷо ҳам хусусиятҳои анатомиш оварда шудааст ва ҳам хусусиятҳои морфоботаникии онҳо оварда шудааст ки мо дар ин ҷо 16 навъу намунаҳои онҳоро мавриди омӯзиш қарор додем. ва лундаҳое ки дар ин ҷо дида мешавад, инҳо вақте таъм мекунем ширин ҳаст, ки барои дар ин ширин аст, аммо дар ин ҷо ба ҷои глукоза дар лундаи инҳо фруктоза дида мешавад. ва фруктоза бошад, ин аз фарқкунандаш аз глукоза дар он аст ки як банди ковалентӣ кам аст ва аз ин лиҳоз метавонад ки барои бемороне ки диабети қанд ҳастанд истифода бурда шавад ва метавонад ки аҷзое ки дар таркибаш то 70%-76% инолин дорад ва метавонад ки меъёри ана ҳамон қанде ки дар организм баланд шудагист, амро ба
اعتدال آورد. нафароне ки гирифтори бемории диабети қанд ҳастанд ин гиёҳро аз куҷо пайдо карда метавонанд? این رستنی در جمهوری تاجیکستان اصلا در یک موسم سال کار کرده می شود، در یک موسم سال جمع‌آوری کرده می شود. وقتی که ما ماهای مارت، فوریه مارت کشتکار میکنیم، حاصل شد ماهای آخرای آگوست، اولهای اکتبر تا سپتامبر میتونیم که جمع‌آوری نماییم و لونده اونها رو تا ماهای بهار آینده میتونیم که نگهداری کنیم. در کدام منطقه بیشتر به چشم میرسد؟ این رستنی با اقلیم‌های گوناگون تا باور است، حتی که ببینید که امروزه جمهوری تاجیکستان که حرارتش تغییر یافته بلند شده ایستاده است، این رستنی با این شرایط گرمی هم مطابق است. حتی با شرایطی که خاکش آنقدر غذاناک نباشد مطابق هستند و سبز کردن میتواند. اما برای که اگر که ما حاصلش از سب لونده‌اش به دست بیاریم، خوبتر بهترش همون خاکایی میباشد که سیرغذا، که مخصوصا خاک سیاه خاک است، سیرغذا است. در همین چنین شرایط میتونه که لونده هم وسیع و هم زیادتر شود. و وقتی که ما جمع‌آوری میکنیم بعدا میتونه که برای توصیه هرچه در نمود تر و تازه استفاده برند، میتونه که از اونها شربت ها تیار کرده استفاده برند. بیشتر با نام گل زردک میشناسند. از سال 1920 با جمهوری تاجیکستان وارد شده است از طرف لیتوینوف. آن را همچون رستنی آرایشی و بعدا همچون خوراک چاروا حتی برای بیشتر به خوک‌ها توصیه میدم و استفاده میبردم. و وقتی که آهسته وقتی که علم ترقی کرد و تکنولوژی وقتی که رشد نمود، خصوصیت‌های ترکیبی لونده اونها رو پایه اونها رو آموختن و معین کردن که این رستنی خوراکی است و همچون خصوصیت شفابخشی دارد. و از همین لحاظ تا چندین سال اخیر است که برای بیماران دیابت قند خوب استفاده برده می شود. بیماری دیابت قند خود دو نوع دارد، نوع یکم و نوع دوم. این گیاه بیشتر به کدام تیپی آن کمک اولین درجه می رساند؟ در جنوب تاجیکستان علاقه خودش بیماران دیابت قند خیلی افزوده است و وابسته به معیاری که در آن ارگانیسم دیده می شود مقدار و حجم لونده را زیادتر استعمال میکنند. مثلا وقتی که در تیپ یکم باشد اگر میتونه که در مدت یک روز 200-300 گرم لونده آن را استفاده برد. شخصانی که دیابت قند نباشند میتونه که فشار آنها را پس کند، به آن خاطر که وای این مقدار گلوکوز را در ارگانیسم پس میکند. نوع دوم دا معیار استفاده برش کمی زیادتر می شود. اگر که در تیپ یکم که ما 200-300 گرم در دوام روز اگر استعمال نماییم، وقتی که در تیپ دوم می رود 300-400 گرم استفاده می برم. کار سفرمد میرزاعلی بیوسته با توپینامبور است در نقشه گرفته است که کارکرد توپینامبور رو یعنی که علم رو با استحصالات موند. اهمیت طبی توپینامبور که خیلی کلان است بیشتر مثال با بیماری های قند روانه کرده است. امروز یعنی کمر همت بسته است. ما باور داریم که در آینده از عهده این کارم میبرد و رساله دکتری رو با اتمام رسانیده در ساحه علم تاجیک باز نوگانی نو را وارد میکنه. فعالیت آموزگاری و علمی سفرمد میرزاعلی پیوسته و مرحله به مرحله تشکل یافته است. از ماه فوریه سال 2024 تا امروز او وظیفه مدیر کافدرای بیوخیمیا و ژنتیک را بر عهده دارد و در این دوره همچون راهبر تشبثکار و با مسئولیت برای تحکیم پایه‌های علمی تعلیمی کافدرا سهمی نظر است می‌گذارد. با راهبری او برنامه‌های تعلیمی مطابق به طلبات زمان معاصر تکمیل یافته، اصول‌های نوی تعلیم از جمله جلب تکنولوژی‌های اینوواسیونی و کارهای عملی لابراتوری به روند درس‌ها وارد کرده شدند. فعالیت علمی او نیز با پیگیری پیوسته موضوعهای مبرم در ساحه بیوخیمیا و ژنتیک فرق می‌کند. او مؤلف و هم مؤلف یک قطار مقاله‌های علمی بوده. نتیجه های تحقیقاتش در مجله های صحوی ملی و بین المللی به تب رسیدند. اشتراک در کنفرانس ها، سیمپوزیوم ها و سمینارهای علمی امکانیت فراهم آورده است که تجربه خود را با عالمان دیگر مبادله نموده دستاوردهای علمی خود را در عرصه بین المللی معرفی نماید.
شما مؤلف چقدر کتاب ها مقاله ها هستید و دوام چند سال فعالیتی که دارید یگان مونوگرافیا روی چاپ آوردید؟ در طی فعالیتم زیاده از 84 مقاله و کتاب و دستورها را روی چاپ آوردم و مخصوصا درباره چاپ مونوگرافیا سخن گفتید. من 2 تا مونوگرافیا خود را دایر همین موضوعی که من رساله علمی خود را دفاع نمودم روی چاپ آوردم. اینچنین یک کتاب دیگری من که از تصنیفات رستنی ها می باشد با قرار مشاوره وزارت تهیه گردیده است و توصیه شده است روی چاپ آوردم و در عموم یک کتاب درسی با قرار مشاوره وزارت و علمی جمهوری تاجیکستان چاپ نمودم و مؤلف 7 دستور تعلیم می باشم. 16 تا مقاله که تقلید شونده کمیسیون عالی اتستاسیونی نزد جمهوری تاجیکستان و اینچنین فدراسیون روسیه می باشد و 3 مقاله دیگر من در سطح سکوپس می باشد. کتابی که ما روی چاپ آوردیم مشغولات های عملی از تصنیفات رستنی ها، در اینجا ما موضوع را جای دادیم که از رستنی های درجه پست آغاز نموده تا رستنی های درجه عالی در اینجا دیده می شود. در اینجا برای که به دانشجویان و خوانندگان این کتاب خوبتر فهم و نقصتر شود ما هر یک موضوع را با رسمهاش در اینجا پیشکش خوانندگان گرداندگیم که میتونه که معلومات مکمل خوب را به دست آورند. ما این کتاب را با مؤلفی دکتر علم بیولوژی پروفسور بابراجا باباخان روی چاپ آوردگی هستیم. بعضی از موضوع دیگر ما در اینجا جای دادیم که با هم رستنی های باشند که با خودی همین وطن ما تعلق داشته باشند که تا اینکه پیش از همه رستنی های زیاد در جمهوری تاجیکستان میرویند که معلومات کافی آنها را نه همه کس دارد و به خاطر آنکه شخصانی که با علم های طبیعت شناسی شوق و رغبت دارند و با اینجا وقتی که میآیند وارد میشن میخوانند، مخصوصا دانشجویانی که در روید طبیعت شناسی هستند از این کتاب استفاده میبرند. در اینجا میتونند که معلومات زیادتری که در رستنی در جمهوری تاجیکستان میرویند از آنها برخوردار شوند. زیاده از 8 سال میشد که ما با سفرمد میرزاعلی یک جای فعالیت میکنیم. امروز همچون یک عالم جوان پیش از همه او معرفت جمعیت را در مد اول میگذارد. همین موفقیتش است که امروز در فعالیت کوتاه مدت خود نابسته از اون که جوان است که صاحب عنوان علمی گشت، امروز در فعالیت علمی خودش 2 مونوگراف، زیاده از 12 دستور تعلیمی و در عموم زیاده از 74 مواد علمی را در یک مدت کوتاه به تب رسانده است. سفرمد میرزاعلی را امروز چه در داخل و بیرون از کشور این میشناسد و احترامش میکند. امروز در کنفرانس‌های های بین المللی در سطح بین‌المللی جهانی و داخل کشور اشتراک کرده است و نام تاجیکستان را معرفی کرده است. در کنفرانس های جمهوریوی و حتی بیرون از مملکت در کدام دولت ها اشتراک کرده اید؟ من در چندین کنفرانس های جمهوریوی و بین المللی در جمهوری تاجیکستان اشتراک نمودم و در خارج کشور باشد سال روان در کنفرانس سطح بین المللی که در فدراسیون روسیه شهر نوسیبیسک گذشته بود که در اونجا عالمان آسیای میانه و آسیای مرکزی اشتراک نمودند، ما نیز همچنین در آنجا اشتراک و سخنرانی نموده بودیم. کافدرای این سفرمد کافدرای بیوشیمیا و ژنتیکا است. ما در تیار کردن کادرهای امروزه بیوشیمیا طبی هم خیلی گروه داریم از کورس 1 تا کورس 5 و اینها وقتی که به تجربه آموزی میبرویند سفرمد به نهایت برای با تجربه سفربر کردن این دانشجو زحمت زیاد میکشد. با تمام بیمارخانه هایی که در شهر است، با لابراتوری هایی که در شهر هست، کوشش غیرت میکند که با رئیست دانشگاه و با سروران این آزمایشگاه ها شرطنامه طرفا به امضا رساند که دانشجویان ما در آنجا تجربه خود را گذرانند. یک جوان پرمسئول است و در آینده یک کادری خوبی ساحه خودش شده میتواند. آنهایی که میخواهند در جاده شما قدم گذارند با آنها چی توصیه میدهید؟ من همچون یک عالم جوان و همچون یک عالمی که در فضای تنج و آسایشتگی کشور امور بسر میرن شکرگزاری عظیم میکنم و برای متخصصان جوانی که در اینجا وقت دانشجویان وارد میشن در دانشگاه ما، من البته از سال 2015
роҳбарӣ якчанд рисолаҳои хатмро бар дӯш гирифтам ва ҳамзамон роҳбарӣ ба рисолаи хатми 5 та донишҷӯ ва 1 та магистр ба ӯҳдаи худ дорам. Шахсоне ки мехоҳанд ба ин ворид шаванд ба илм, ба онҳо тавсия метиҳам ки роҳи илм роҳе ҳаст ки моро ба роҳи рӯшноии ҳаёт мебарад, ба омӯзиши олами зинда мебарад. дар ин санати илм вақте ворид шудам, аллакай ба омӯзиш ва пажӯҳиши рисолаи доктории худ аллакай оғоз намуда ҳастем ва дар ин самтҳо корҳои илмии худро пеш бурда истодаем ва ҳамчунин як лоиҳаи илмии фармоишии худро ки оиди омӯзиши кишти дуюмбораи гандум дар шароити Тоҷикистон дар давраи тобистона ҳаста ки ин метавонад барои амнияти озуқавории кишвар мусоидат намояд, машғул ҳастем. дар симои Сафармади Мирзоалӣ ман як педагоги ҳақиқӣ, омӯзгори ҳақиқӣ ва дар бо тамкинияш як симои олимонаро дарёфтам. як аз мудирони ҷавонтарини факултет мебошанд. ӯ бо фаъолияти илмияш ва дар баромаду маърузаҳояш ҳувайдо ҳаст ки ояндаи хубам дар ӯ дидан мумкин аст. вай бисёр шахси пурмасъул аст ва бо масъулияти ҷиддӣ рафтор мекунад нисбат ба илм, ба кор. шогирди азизи мо Сафармади Мирзоалӣ як шахсе аст ки поксаришт аст. мехоҳад ки ҳамчун як шахси ҳалим, меҳрибон бо шогирдонаш муносибат кунад ва мехоҳад ки шогирдонаш мисли худаш ва мисли устодони дигари кафедра дар ҷодаи илм, дар ҷодаи омӯзиши илмҳои муосир аз қабили ман иттилооти муосиру компютеру забонҳои хориҷӣ доим дар ҷустуҷӯ бошанд. Сафармади Мирзоалӣ дар баробари омӯзгорӣ ҳамчун муҳаққиқи фаъол низ шинохта шудааст. То имрӯз муаллифи беш аз 84 кори илмӣ буда, аз ҷумла як китоби дарсӣ бо қарори мушовараи Вазорати Маориф ва илм, 8 дастури таълими методӣ, 3 мақола дар маҷаллаҳои сатҳи Scopus ва Web of Science, 14 мақола дар маҷаллаҳои тақризшавандаи Тоҷикистон ва Федератсияи Россия ва 24 мақола дар пойгоҳи Ринц ба таб расонидааст. имрӯз Сафармади Мирзоалӣ ба ҳайси намояндаи барҷастаи насли олимони ҷавон эътироф гардидааст ки бо ҷаҳонбинии муосир ва эҳсоси баланди масъулият фаъолияти илмии худро ба ниёзҳои ҷомеа пайванд медиҳад. таҳқиқоти ӯ на танҳо дорои аҳамияти назариявӣ, балки барои рушди соҳа ва ҳалли масъалаҳои амалӣ низ хизмат менамоянд. роҳи илмӣ ва омӯзгории Сафармади Мирзоалӣ намунаи равшани ҳамоҳангии дониш, таҷриба ва андешаи миллӣ мебошад. меҳнати пайгирона, садоқат ба илм ва таваҷҷӯҳ ба тарбияи насли ҷавон имкон додааст ки фаъолияти ӯ ба ҷузъи муҳими рушди илми тоҷик табдил ёбад. чунин чеҳраҳои илмӣ метавонанд ояндаи илми миллиро ғанӣ гардонида, ҷойгоҳи онро дар фазои илмии байналмилалӣ устувор намоянд.